السلام عليڪم welcome to my YouTube channel Sindhi ڇوڪرو دوستو اڄ اسان پنهنجن ڪڪرن تي بيٺا آهيون ۽ ماشاءالله تمام بهترين رونق الله پاڪ هڪڙي هفتي ۾ ئي تيار ٿي آيا هي دوست لڳا پيا آهن ٽڪ ٽاڪ کي آج هم اپني زمين پي وزٽ ڪرني آئي هين تو ٿوڙي رونقي دکائين آپ ڪو. الله پاڪ جي طرفان تمام بهترين روزي لڳي پئي آ رب پاڪ کارائي سڀني کي. هي آهي سائين اسان جي ٻهراڙي جا نظارا آهن سڪون ئي سڪون لڳو پيو آ ماشاءالله. امرا هي ٽڪ ٽاڪ تي لڳا پيا آهن ڪيا ڪر رها هي بيٽا ٽڪ ٽاڪ هيڏي ڏيک هيڏي ڏيک هيڏي ڏيک ہماري چينل کو سبسڪرائب کرے لازمي ها انشاءالله. تو دوستو هي اسان ڪڪرن تي بيٺا آهيون الله جي فضل ڪرم سان رب پاڪ روزي ۾ برڪت عطا فرمائي سڀني دوستن جي روزي ۾ برڪت عطا فرمائي. تمام ئي بهترين رونقون لڳيون پيون آهن. هر شيء جي موسم هوندي آهي موسم جي حساب سان بهارون ئي بهارون هونديون آهن ۽ ڪجهه ڏينهن پهرين هتي لٽ تي اڏامي هاڻي جيڪو آهي تو رب پاڪ جي طرفان ڇٽو ڪڪر ڇٽيا هفتي 15 ڏينهن کان پوء تمام بهترين رونقون تمام مزا هوندا. هي آهن اسان جي ٻهراڙي جا نظارا. الله سان نوين ڪيا ڪر رها هي ٽڪ ٽاڪ ٽڪ ٽاڪ ٽڪ ٽاڪ. تو دوستو اسان جو ٽڪ ٽاڪ به ۽ ويڊيو بنا رها هي اور بہت ہي اوپر کر کے آج کا ولاگ یہیں پہ ختم کرتے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ ملیں گے۔ تو نیکسٹ ولاگ میں انشاءاللہ ٹور کا پروگرام کیا ہے دوستوں کے ساتھ انشاءاللہ اچھے اچھے کانٹیکٹ لائیں گے۔ سب دوستوں کی ریکویسٹ ہے کہ ہمارا یہ چینل ہے سبسکرائب لازمی کریں۔ تو یہ اللہ پاک کے قدرت کی طرف سے نظارے ہیں بہت ہی اچھے خوبصورت۔ اللہ پاک ساروں کو سلامت رکھے، خوش رکھے، آباد رکھے۔ تو دوستو هي اسان جي شام جي پاري آ، تمام بهترين ويو آ ۽ سج لهي چڪو آ، سورج ڊوب گيا هي۔ تو یہ دوست ٽڪ ٽاڪ بنا رهي هين اور الحمدللہ یہ بہت ہي پیارا ويو هي۔ تو یہ ہم اپنی زمين پہ کھڑے ہوئے ہیں اللہ کے فضل کرم سے، یہ بہت ہي الله پاڪ سارو کو روزي کلائي اور سڀني دوستن کي الله پاڪ پنهنجي روزي ۾ برڪت عطا فرمائي۔ ۽ هي اسان پنهنجي ڪڪرن تي بيٺا آهيون ۽ ماشاءالله بہت هي تمام پيارو ويو آ۔ هي دوست اسان جا ٽڪ ٽاڪ تي لڳا پيا آهن ۽ سج لهي چڪو آ الله جي فضل ڪرم سان۔ تو دوستو هي آهي اڄ جو ولاگ توهان کي ڏيکاريوسين ۽ رڪويسٽ آهي ڪي توهان اسان جو نيو چينل آهي سبسڪرائب لازمي ڪجو تاڪي سٺا سٺا ويڊيو اسان توهان لاء آڻيون۔ ۽ نيڪسٽ ولاگ آهي ٽوئر جو پروگرام آهي تو انشاء الله توهان کي تمام ئي جلدي ويڊيو ملي ويندي۔ تو السلام عليڪم۔